بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سنوار دی ݙینہوار ہے اڄ، 22 تاریخ ذی الحج دی، 8 تاریخ جون دی تے 26 تاریخ ہے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلت نال ہسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ترئے خبراں ٹھیک کائنی۔ میں تہاکوں کل ہی ݙسیا ہا کہ مطلب اساں معاشرے دا عکس پئے پیش کرݨا، ہݨ جیڑھا کجھ تھیندا پیا ہوسی او تہاکوں ݙسیسوں۔ ڳالھ اے ہے کہ محبوب خان لنگاہ، ڄاݨی سنڄاݨی شخصیت، تساں ڄاݨدے ہوسو۔ انہیں دے گھر اڄ ڈکیتی دی ہک واردات تھئی۔ انہیں اپݨی ویڈیو آئی پئی، میں اوہا تہاکوں سݨویساں، او ݙسیندے پن کہ کیا تھئے۔ اوندے علاوہ میں ہک ریزن we ݙسیساں کہ محبوب خان دا نقصان کیوں تھیا ہوسی۔ اوندے بعد ہک تھانہ صدر جھینگ دے علاقے دے وچ لرزہ خیز واردات تھئی ہے۔ ہک نوجوان نے ہک ٻال کوں قتل کیتے، ولا آپ کوں مار ݙتے سی تے ہک چھڑواوݨ آئے جروار ٻال، اونکوں وی زخمی کر ݙتے سی۔ ہک تاں ساکوں اے صدر جھینگ دے خبریں کنے ماند نہیں ملدی۔ اللہ تعالیٰ صدر جھینگ دے اتے، شادا لنڈ دے اتے، انہیں علاقیاں دے اتے رحم کرے۔ میں ویڈیو دا آغاز ولا وی ہک افسوسناک ڳالھ نال کرینداں کہ اساݙے ڄامپور دے علاقے دے وچ نہر گزردی ہے۔ اے راجن پور روڈ دے نال اتھاں چانڈیہ برادری دا ہک ٻال ہے، حسین مہدی اوندا ناں ہا، عمر ہوسس 15 یا 16 سال۔ شدید گرمیاں، ٻالیں دا دل آہدے وݙے سارے وی دھندے پاون، او شودا نہر دے وچ دھاوݨ واسطے پیٹھے۔ لیکن انہیں علاقیاں دے وچ انہیں جاہیں دے اتے ہک مسئلہ ہے۔ مسئلہ ہے کہ جیڑھے ویلے نہر دے وچ پاݨی کائنی ہوندا، اتھاں بے دردی نال ریت چھکی ویندی ہے، ٹرالیاں والے ریت ایویں ٹنڈݨ ڈھوئی گھتی پوندن تے اتھاں وݙے وݙے کھݙے جیڑھے ہن او تھی ویندن۔ بھلا کجھ پاݨی واہندے ریت او لیول تھی ویندی ہے، وت جو نہر بند تھئی کئی ݙیہاڑے اے اپݨا ڈھوئی گھت رہندن۔ نہ انہیں کوں حکومت روکیندی ہے، نہ انہیں کوں کوئی روکیندے۔ ایہا وجہ ہے کہ مطلب اتنی پاݨی گہرا تھی ویندے کہ یکا اتھیں رہݨ والے لوگ ہی حادثے دا شکار تھی ویندن۔ خیر، عوام تے بݨی وی جان ݙیوݨ دے واسطے وے، پاکستان دے ایلیٹ کلاس لوگیں دا۔ اللہ تعالیٰ ہر کہیں نوں رحم کرے۔ ہݨ میں ڄلداں ڈیرہ غازی خان والی ڳالھ دے پاسے۔ اڈا میاں ابراہیم ہے کوئی، تھانہ صدر جھینگ دی حدود دے وچ۔ اتھاں اے گرین بساں جیڑھیاں چلدیاں پئن، مریم نواز چلائن، انہیں دا ہک اسٹیشن بݨیا ہویا ہے۔ اتھاں ٻال انتظار پئی کریندی ہے یونیورسٹی ونڄݨ واسطے، او کیونکہ میڈیکل دی جیڑھی ہے نا ٻال سٹوڈنٹ ہے، اتھوں بس دے اتے چڑھݨا ہا۔ اے ٻال ݙسیندن کہ پتافی خاندان نال تعلق رکھدی ہے۔ ہک نوجوان آئے، اوں ایں ٻال کوں آکھے کہ توں جیڑھا ہے میݙے کٹھے کار دے اتے چڑھ۔ او جیڑھا ہے نا مزاحمت کرݨ پئے ڳئی، ٻال نہ ٻہندی ہئی کار دے وچ اوندے کٹھے۔ ہک نوجوان ایں چھینہ جھپٹی کوں ݙیہدا کھڑا، اوندا ناں ہے ریاض جروار۔ او اڳوں تے تھئے کہ میں جیڑھا ہے نا انہیں دا اے معاملہ ݙیکھاں کیا ہے، ٻال the help کراں۔ اوں نوجوان نے اوں ریاض جروار کوں وی فائر مار ݙتے، زخمی تھی ڳئے۔ ولا اوں جیڑھا ہے اوں لڑکی کوں فائر مارے، ٻال کوں، اوندے بعد اپݨی کن پٹی تے پسٹل رکھ کریں مار ݙتا سی۔ یعنی ݙو جاناں چلیاں ڳن، ہک ٻال زخمی ہے، اللہ اونکوں صحت ݙیوے۔ تفصیل کوئی ایہو جی کائنی، فی الحال انیشل سٹیجز ہن، بعد دے ڳالھیں کھلسن۔ ݙسیندے ایویں پئن کہ کوئی رشتے دا انہاں دا مسئلہ ہا، ٻال جیڑھی ہے منیندی نہ ہئی۔ تے اڄ او اونکوں گھن کرائیں پتہ نہیں کیا کرݨ چاہندا، کتھاں نیوݨ چاہندا، ایں واسطے ٻال جیڑھا ہے نا او اوندے نال ونڄݨ دے اتے راضی نہیں تھی تے اوں اے قدم چا اٹھائے۔ آہدے رہ ویندوں مستقلاً کہ اے جیڑھا ناجائز اسلحہ ہے، ہر ٻال ٻچے کنے پسٹل ہے پیا، بندوق ہے پئی، پتہ نہیں اے کتھوں اندن۔ اے کتھوں چا کے اندن شہریں دے وچ، روڈیں دے اتے اے اسلحہ چا کریں گھمدے رہ ویندن۔ بھلا اڄ کل دے جیڑھے ٻال ہن، ٻال کیا وݙے سارے وی، ہݨ کراچی والی خبر تاں سݨی ہوسے وے۔ 68 سال دا ٻڈھڑا اپݨی زوجہ کوں جیڑھا ہے مار ݙتا سی۔ ٻڈھڑے بزرگ تھی ڳئے، ہݨ عمر دی کوئی حد کائنی رہ ڳئی۔ جرم اتنی پھیل چکے، شاید جرم دے اتے نا انسان ہݨ شرمندہ تھیوݨ چھوڑ ݙتے، ہیں واسطے جرم کرݨ دے وچ او کوئی عار محسوس نہیں کردا۔ اے کوئی نہیں ذہن دے وچ رکھدا کہ یار اے غلط کم جو کریندے پیوں، ساکوں دنیا کیا آکھسی، لوگ کیا آکھسن، نہ، بس ٹھیک ہے۔ ہݨ انہیں معاملات کوں سلجھاوݨ دے انداز ٻئے ہن پئے، طریقے ٻئے ہن پئے۔ یار، اوں ٻال کوں آ کرائیں تاں توں ہک انکار نہیں سݨ سڳیا ہوندا۔ آ کرائیں اوندی جان گھن گھدی، ولا اپݨی وی جان گھن گھدی۔ او ٻال ہی اپݨی جاہ دے اتے اہم ہئی، توں ہی نوجوان اہم ہاویں، لیکن اے پتہ نہیں کیا تہاݙا فیصلہ ہوندے، کیا تہاکوں آ ویندے دماغ دے وچ، کیا سوچ کریں تساں اے جیڑھے قدم اٹھا گھندو۔ میں ݙونہیں خاندانیں نال، جنہیں دی ٻال ہئی، جنہیں دا نوجوان ہا، انہیں نال تعزیت دا اظہار کرینداں۔ اللہ تعالیٰ ایسے صدمات کنے جیڑھا ہر کہیں کوں بچاوے، تے او نوجوان جیڑھا ریاض جروار نامی زخمی تھئے، اللہ تعالیٰ اونکوں صحت ݙیوے۔ ہݨ ڄلدے ہیں سردار محبوب خان لنگاہ دے پاسے۔ سردار محبوب خان لنگاہ دے گھر واردات تھی ڳئی ہے۔ میں ڳالھ شروع کرݨ کنے پہلے اے آکھی ونڄاں کہ میں ایں ڳالھ دی شدید مذمت کرینداں۔ ہر کہیں دا گھر، ہر کہیں دی پردے داری، ہر کہیں دا مال رزق قابل احترام ہے، اوندی ہک حرمت ہے۔ ہݨ اساکوں اے چیز اپݨا ساݙا مذہب ہی ݙسیندے اسلام، کہ مسلمان او ہے جیندے ہتھ کنے ݙوجھے مسلمان دی جان تے مال محفوظ ہووے۔ تساں ہوں جان کوں گھنݨ دا ایہو کر کے اسلحے دے زور دے اتے انہیں کوں آکھو نہ تے مار ݙیسوں، اساں جیڑھی شے چہندے پیوں ساکوں روکو نہ۔ ہک تاں تساں اوندی چار دیواری دی عزت حرمت جیڑھی او پامال کیتی، تساں گھر دے اندر داخل تھی ڳیو۔ ݙوجھا اسلحے دے زور دے اتے انہیں دے گھروں جیڑھا کجھ چاتے وے، چاتے وے، ہا تاں ہنیں دا، تہاݙا تاں کائنا ہا۔ اے قابل مذمت ڳالھ ہے۔ اے محبوب خان کیا آہدا پئے، انہاں دی اپݨی ہی دے وچ سݨ گھنو۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ہݨ اڄ 8 تاریخ ہے، 2026 ہے، چھیواں مہینہ ہے۔ تے ہݨ میکوں گھروں فون آئے، ہک گھنٹہ تھی ڳئے۔ تے انہیں ساݙے گھر وچ ڈکیت پئے ڳئن، چھی ڄݨے ہن، کلاشناں چاتی ودے ہن۔ میری بھابھی دا چوڑیاں ہن، او لاہ گھدے نے، امی میری دا چھلکاں وغیرہ ہن، او لاہ گھدے نے، کوئی پیسے شیسے ہن، او چا گھدے نے۔ ول بہنوئی میرا ہک کھڑا چا، اوکوں یرغمال چا بݨائے نے، ہتھ پیر چا ٻدھے نے۔ تے پورے ڈیرے غازی خان دی عوام کوں، پوری دنیا دی عوام کوں اپیل ہے ساݙی، اے بھرپور آواز اٹھاؤ۔ اے سݨی وے محبوب خان دی ڳالھ۔ میں محبوب خان دے ایں ݙکھ دے وچ برابر دا شریک ہاں اور مطالبہ وی کرینداں اپݨے پولیس کنے، اپݨے اعلیٰ افسران کنے، حکام کنے کہ اے جیڑھی ہے نا، انہاں نال تھئی ہوئی زیادتی جیڑھی ہے، ایندا ازالہ تھیوݨا چاہیدا ہے، انہاں دی چیز انہاں کوں مل ونڄݨی چاہیدی ہے۔ لیکن میں ہک ڳالھ ٻئی سوچیندا، میں فیس بک دے اتے ہک پوسٹ ݙیہدا پیاں، اوندے اتے جیڑھے کمنٹ ہن، او تھوڑے تلخ ہن۔ لیکن میں جیڑھا کجھ سمجھیندا نا، او اے ویڈیو ݙیکھ گھنو۔ اے ویڈیو ݙٹھی وے، تساں کوں اللہ تبارک و تعالیٰ نے بے شمار رزق ݙتے، تہاکوں ݙتس نا، اوکوں تساں اپݨے کم وی لاؤ، اوندا دکھاوا کرݨ ضروری ہے؟ میکوں اے ݙسو کہ تساں ایلن مسک جیڑھا ایں ویلے دنیا دا امیر ترین بندہ ہے، ہوندی کݙاہیں ویڈیو ݙٹھی وے؟ نوٹ ڳݨدا کھڑا ہوئے، قربانی دے جانور ݙکھلیندا کھڑا ہوئے، کپڑے گھندا پئے تاں او ݙکھلیندے پئن، گاݙی گھندا پئے تاں او ݙکھلیندا پئے، کݙاہیں ݙٹھے وے؟ بل گیٹس دی کݙاہیں کوئی ایسی ویڈیو تہاݙے سامݨے آئی ہے؟ یا سردار محبوب خان تیݙے اپݨے گھر چوٹی زیریں دے نواب ٻیٹھن، کݙاہیں جمال خان لغاری دی ایسی ویڈیو آئی ہے؟ کݙاہیں سردار اویس احمد خان لغاری دی اینجھی ویڈیو آئی ہے تیݙے سامݨے؟ یار محبوب خان لنگاہ صاحب، وݙیپا جیڑھا ہے نا، اے کجھ تقاضے کریندے انسان کنے۔ انسان کوں اللہ تبارک و تعالیٰ رزق ݙیوے نا، مال متاع ݙیوے، تے انسان کوں اپݨا عقل ہی اتنی ودھا گھنݨا چاہیدا ہے۔ تساں ݙکھاوا کیوں کریندو؟ لوکیں کوں کیوں ݙسیندو کہ مطلب ہے اساں کنوں اتنی مال متاع ہے، اساں کنے اے پیسے ہن سئیں، اساں کنے اے قربانی دے جانور ہن سئیں، اے وی چیز ہے۔ مطلب ہے اپݨا سٹیٹس جیڑھا ہے نا، او تساں جہان کوں ݙکھلیندو سوشل میڈیا اتے آ کراہیں۔ سب کنے انسان دی قیمتی چیز ہے انسان دی عزت۔ تہاݙی جیڑھے ویلے او بدبخت چار دیواری کوں کراس کر آئے، ایندا مطلب ہے کہ تہاݙی عزت پامال تھئی ہے۔ ݙوجھی ڳالھ ہے، انسان اپݨی ساری تگ و دو، یا تساں سعودی اچ کیوں ٻیٹھو، کاروبار ٻیٹھے کریندو، مال تے رزق اپݨی زندگی کوں آسان بݨاوݨ واسطے، اپݨے ٻالیں دی زندگی کوں آسان بݨاوݨ واسطے ٻیٹھو تاں۔ میں جیویں ݙس ڳیاں، اپݨے ٻالیں واسطے، اپݨے خاندان دے لوکیں واسطے یا اپݨے واسطے زندگی آسان بݨاوݨ واسطے جدوجہد کریندے پیو۔ دنیا کوں ݙکھالݨ دی کیا ضرورت ہے کہ میں کنے اے وی چیز ہے، اے وی ہے، میں اے گھن آیاں، میں اے ݙے آیاں، میݙی اے جاہ و حشمت ہے۔ اے پرائیویسی ہے، اے تہاݙی اپݨا ترکہ ہے، ایکوں آپ واسطے محدود رکھو، زندگی آسان گزارو، اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کرو، جہان کوں ݙکھاوݨ دی ضرورت کائنی ہوندی۔ اے ایویں بھرا بطور میں تہاکوں ڳالھ کیتی، ایکوں محسوس ہی نہ کرائے، کیونکہ ایں ویلے تہاݙا نقصان تھیا پئے، ٻیاں ڳالھیں کرݨیاں نہیں چاہیدیاں۔ ولا میں ہک دفعہ پنجاب دی وزیر اعلیٰ تے ساری انتظامیہ جیڑھی ہے ڈیرہ غازی خان دی، اوکوں مطالبہ کرینداں کہ سردار محبوب خان لنگاہ صاحب دے نال تھیوݨ والی زیادتی دا ازالہ کیتا ونڄے، انہاں کوں انصاف ݙتا ونڄے اور آئندہ ایسے واقعات کوں تھیوݨ کنے روکیا ونڄے۔ اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان دی عزت، مال، شان دی خیر کرے۔ تساں ساریاں دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔